لائيڪ ڪندي لائيڪ ڪندي ڪندي ڪندي. بس زبير ٿيو ڇا آهي پهرين ٻڌاء ته سهي. بس يار ڇا ٻڌايان مون کي ته پنهنجن لٽيو ڌارين ۾ ڪهڙو دم هو جتي منهنجي ٻيڙي لڏي اتي ته پاڻي ڪونه هو. اڙي يار زوهيب تون ٻيڙي هلائيندو آهين مون کي ته خبر ئي ڪانه هئي مون کي ته اڄ خبر پئي. اڙي لعنت پني خدا جي هتي منهنجي دل ٽٽي پئي آ تون مذاق پيو ڪرين مون کان. اڙي يار زوهيب ٿيو ڇا آهي پهرين ٻڌاء. اڙي يار ڇا ٻڌايان تو ته پنهنجي اوقات ڏيکاري ڇڏي. اڙي يار زبير ٿيو ڇا اٿئي صبح کان وٺي ڪٽين پيو ٻڌاء ته سهي نه پهرين. ته ٻڌ ڇورا تو سومل جي I D تي لو واري لائيڪ ڇو ڏني؟ ڇو ڏني؟ اڙي يار پهرين جواب ڏي. بس يار زبير ميري سهڻي پئي لڳي ان ڪري. ڪوڙ نه ڳالهاء تو ڪمينٽ ۾ ڪئي ته آء لو يو سومل. اڙي يار زبير لکڻ م ڪهڙو ٽيڪس ٿو لڳي مڙئي لکي ڇڏيم. ڇورا زبان کي لگام ڏي هوء منهنجي محبت. اڙي يار زبير مان هن سان محبت ٿو ڪيان. هه پيار محبت ٿو ڪري. پيار محبت ڪرڻ لا تباهي ڪرڻي پوندي آ خبر اٿئي مون گهڻي تباهي ڪئي آ مان هن کي 500 روپيا روز بيلنس موڪليندو آ خبر اٿئي. مان هزار جو بيلنس موڪليندو آن. مان ان کي روز گڊ مارننگ چوندو آن. مان روز گڊ نائيٽ چوندو آن سمهڻ مهل. مان ان جي هر تصوير کي لائيڪ ڪندو آن. مان ڪمينٽ ڪندو آن ان جي هر تصوير کي. اڙي مان ته ان کي صفا ٻچڙي ٻچڙي چوندو آن. مان ته ان کي سيڪسي سيڪسي چوندو آن. هه سيڪسي معنيٰ ڳالهه اتي وڃي پهتي. ها اڃا اڳتي ويندي اڃا اڳتي ويندي ڇا ڪندي تون. مان تنهنجو منهن ڀڃي ڇڏيندس. مان تنهنجون ٽنگون ڀڃي ڇڏيندس ٻئي. مان توکي گولي هڻي ماري ڇڏيندس. مان توکي. لکنا لت اٿو. سوئر توهان کي سڌرندو ئي ڪونه. توهان کي خبر آهي ته توهان جو آواز ڪيسيتائين ٿو وڃي. خبر اٿو اڌ شهر توهان جو آواز ٻڌو پئي. اڙي سائين الله الله ڪيو ايڏو وڏو ڪوڙ. اڙي ڇورا لعنت پني خدا جي مان ڪوڙ ٿو هڻان. ها ڪوڙ ٿو هڻين. لڳي ٿو ڇورا تون به هنن سان ٻڌل آهين. هاڻ ڪير آواز ڪڍندو منهن ڀڃندوسانس. توکي خبر آهي مون ان جي تصوير ڪاڪوس م لڳائي. اڙي يار زبير تو باقاعدي ڪاڪوس م لڳائي مون ته موبائل م لڳائي. اڙي ڇورا هيء تصوير توهان وٽ ڪيئن آئي هي ته منهنجي زال جي ننڍي هوندي جي. زال جي تصوير سو به ننڍي هوندي جي هه. اڙي ڇورا کلين پيو. اها جيڪي سومل جي I D آهي نه اها منهنجي I D آهي مون ته ميري توهان مان بيلنس پئي ڪڍيو هيترا ڏينهن. هه لکن. الا ڙي بابا ري زوئي بچت الا ڙي بابا ري الا ڙي بابا الا ڙي بابا ڇڏيو ڇڏيو.